نازش، اڃا به وقت اٿئي، سوچي وٺ، هتي رهي پئو. نه ملهار، مان هتي نٿي رهي سگهان. تو مٿان ڪوئي زور ناهي. ادا، تون وڃ، وڃي هن کي شهر واري گاڏي ۾ ويهاري اچ. ٺيڪ آهي ادا. هتان وڃي ته ٿي، پر هي ڪجهه ڏينهن به اتي نه رهي سگهندي. هاڻي پويان جي واٽ کليل آهي، جيڏهن به بيزار ٿيندي، واپس موٽي ايندي. جيڪڏهن مان ڀاڄائي کي هتي روڪيان ها نه، وڃڻ نه ڏيان ها ته پوء هو رات ڏينهن هتي روئيندي رهي ها. انهيء ڪري مون هن کي وڃڻ ڏنو آهي. هاڻ جڏهن هو هتي پاڻهي بيزار ٿيندي نه ته پوء پاڻهي واپس موٽي ايندي. اڄ رات امان وارا نصيبا جي مٿان منهنجي نالي جي پوتي وجهڻ ويندا. سڄي ڳوٺ ۾ سڏ هلائي ڇڏيو آهي ۽ مون توکي ٻڌائڻ ضروري سمجهيو. اڄ تنهنجي پوتي جي خوشي آهي ۽ مون کي هڪڙي ٻي به خوشي ملي آهي. ڪهڙي خوشي آ؟ مون کي به ٻڌاء. ڪلهه رات مون کي ڪڪر پاڻ سان گڏ ويهي ماني کارائي ۽ پهريون دفعو مون سان پيار سان پيش آيو. خدا ڪندو ته توکي تمام جلد اهي سڀ خوشيون ملنديون، جن کان تون محروم رهي آهين. آمين. رازن هڪڙو ڪم تو حوالي ڪيان، جيڪڏهن ڏينهن ٻن ۾ ڪرين ته ٺيڪ آ، نه ته اهو ڪم مان پاڻ ڪندس. حڪم ڪيو منظور خان، جيڪڏهن ڪم اسان جي وس جو هوندو نه ته گهٽ نه ڪنداسين. هن مير شاهنواز خان جي ٻن ماڻهن کي اغوا ڪري سگهو ٿا؟ حڪم ڪيو منصور خان، ٻه ماڻهو ڇا، اسان شاهنواز خان جا ٻارهن پندرهن ماڻهو ليٽائي سگهون ٿا. باقي اهو اغوا ڪرڻ ڏکيو ڪم آهي. رازن مان هتي وڌيڪ رتوڇاڻ ڪرڻ نٿو چاهيان. جيڪڏهن توهان هن مير شاهنواز خان جا ٻه ماڻهو اغوا ڪري سگهو ٿا ته مان انهن ماڻهن جي بيان تي ئي هن مير شاهنواز خان کي ابتو ٽنگرائي سگهان ٿو. پوء وري هن جي قيد کان هن ڇوڪري کي به آزاد ڪرائي وٺندس. ٺيڪ آ منصور خان، اسان اها رات ڪوشش ڪري ڏسون ٿا. رهزن پر اهو خيال رهي ته ڪنهن کي به مارڻو ناهي. جيڪڏهن توهان اغوا ڪري سگهو ٿا ته پوء انهن کي مون حوالي ڪجو، جيڪڏهن اغوا نٿا ڪري سگهو ته پوء انهن کي ڇڏي ڏجو. ائين ئي ڪنداسين. ڪنهن جو به رت نه وهندو. اسان واپس موٽي اينداسين. ٺيڪ آهي رهزن، پوء مون کي اجازت ڏيو، ٻيا ئي کوڙ سارا ڪم آهن. بابا سائين، توهان ڇا ٿا سمجهو ته مير شاهنواز کي توهان گرفتار ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندؤ؟ جيڪڏهن رازن وارا هن مير جعفر خان جي ماڻهن کي اغوا ڪري کڻي ٿا اچن ته پوء انهن کي ئي هن مير جعفر جي خلاف بيهاريندس. بابا، جيڪڏهن رهزن وارا ڪامياب نه وڃن ته پوء اسان کي حڪم ڪيو. مان نٿو چاهيان ته اتي اسان جا ماڻهو ظاهر ٿين. جيڪڏهن اتي ڪو به اسان جو ماڻهو ظاهر ٿيو ته پوء اهو مير جعفر سمجهي ويندو ته اسان ڇا ڪرڻ ٿا چاهيون. اسان پنهنجي سڃاڻپ لڪائي رکنداسين بابا. پوء به توهان کي ان طرف وڃڻ جي اجازت نه ملندي. اتي جيڪي ظالم پلجن ٿا پيا نه، انهن کي منهن ڏيڻ جي سگهه رهزن وارن ۾ آهي، اسان ۾ نه. امان سائڻ تون تمام جلد ڏسندين ته اهي رهزن وارا ۽ مراد وارا هٿيار ڦٽا ڪري ٻئي هڪ ٿي ويندا. جيڪڏهن هي ٻئي ڌريون هڪ ٿي ويون ته هتي به امن ٿي ويندو ۽ منهنجي به اها ئي دعا آهي ته هو هڪ ٿي وڃن. امان سائڻ، ڏنگا رهزن وارا هئا. بابا منصور انهن سان مليو آهي نه، اٺ آنا انهن جي ڪاوڙ جهڪي ٿي وئي آهي. حيدر تمام جلد انهي ٻنهي ڌرين کي هڪ کٽ تي ويهاري ٻنهي کي گڏ کارائيندس. اهو تمام جلد تون پنهنجي اکين سان ڏسندين. سوٽ، نه گولي هلائڻي آ ۽ نه وري ڪنهن کي زخمي ڪرڻو آ. سمجهي وئين نه؟ سوٽ، جيڪڏهن انهن نڀاڳن اسان کي ڏسي ورتو نه ته سڌيون بندوقون هڻندا. ادا، اسان جيڪڏهن جوابي فائرنگ نه ڪئي ته اسان ماريا وينداسين. ڪوشش ڪنداسين ته انهن کي قابو ڪيون، پر جيڪڏهن انهن جي نظر اسان جي مٿان پئجي وئي ۽ فائرنگ ڪرن ٿا ته پوء گهٽ نه ڪجو. جيڪا تنهنجي صلاح سوٽ. حيدر، جي بابا، مان هاڻي وڃي آرام ڪيان ٿو، اوطاق توهان به. توهان بي فڪر ٿي وڃو بابا سائين. جيڪڏهن توهان کي آرام ڪرڻو هجي ته ڀل آرام ڪجو، پر واري واري سان. آرام ناهي بابا، جيستائين توهان جا مسئلا حل نه ٿا ٿين، تيسيتائين اسان کي به ننڊ ڪونه ايندي. تمام جلد ان مير جعفر جو بندوبست ڪري وٺنداسين. پوء صرف توهان ئي نه، پر هي سڄو تر امن ۽ سڪون سان هوندو. مان هتي ويهان ٿو. باقي جيڪڏهن توهان کي آرام ڪرڻو آهي ته ڀلي وڃي آرام ڪيو. ننڊ اسان کي به نٿي اچي وزير. جيڪڏهن توهان کي ڪچهري ڪرڻي آهي نه ته پوء هتي ويهي ڪچهري به ڪيو ۽ ٻاهر جو به خيال رکجو. مان وڃي آرام ڪيان ٿو. خدا نه ڪندو ته ڪو مسئلو ٿيندو پر جيڪڏهن ڪو مسئلو ٿي پئي ته مون کي جلدي سجاڳ ڪجو. حاضر حيدر، تون وڃي آرام ڪر. ادا مٺو. اها خبر اٿئي ته ٽيم گهڻو ٿيو آهي، تون اڃا تائين هتي ويٺو آهين. رات گذري وئي ته ڇا ٿي پئي، ننڊ نٿي اچي. ننڊ حرام ٿي وئي اٿئي، ڪهڙي پريشاني توکي وڪوڙيو آهي؟ اهو ئي سوچان پيو ته تون ۽ مان ڪنوارا مري وينداسين. الله ڪندو ته تنهنجي به شادي ٿيندي ۽ منهنجي به شادي. هاڻي هن پريشاني کي ڇڏ، هل ته گهر هلون. چئين ٿو ته پوء هلون ٿا. اٿ. هي منصور خان جي امانت آهي. منصور خان چيو هو، پر اڄ رات ئي ڪم ٿئي. هاڻي هي همراهه اسان جي حوالي. پوء اسان کي اجازت؟ رات رهي پئو نه، ڪاڏي ويندؤ؟ مير شاهنواز کي جيڪڏهن خبر پئجي وئي، هو مسئلو ضرور ڪندو. انهي ڪري اسان کي واپس وڃڻو پوندو. ٺيڪ آهي، پوء هاڻ توهان کي اجازت آ. تون جنهن سان گهڻي محبت ڪرين ٿو نه، هو توکي ڇڏي گهڻو وقت اتي نه رهي سگهندي. نازش کان سواء منهنجو هڪ ڏينهن به نٿو گذري. پٽ، دل تي پٿر رکي ڇڏ. نه بابا، هن کان سواء مان گهڻو وقت نه جي سگهندس. ادا، پوء هليو وڃ نازش جي پوئين، اتي وڃي شهر ۾ رهو. نه ڀاڄائي، مان بابا ۽ ادا وارن کان سواء ڪيئن ٿو رهي سگهان. ته پوء انتظار ڪر ادا، مون کي يقين آهي ته هو گهڻو وقت اتي نه رهي سگهندي، تمام جلد واپس موٽي ايندي. ادا، جيتري تون هن سان محبت ڪندو آهين نه، اوتري ئي هو توسان ڪري ٿي. ته پوء تنهنجو ٻن ڏينهن ۾ اهو حال آهي، سوچ، ٿورو سوچ هن جو ڪهڙو حال هوندو. ها ادا، مان به مالڪ سائين کان اها ئي ٿو دعا گهران ته اڄ اچي وڃي ته سڀاڻي ٻيو ڏينهن نه ٿئي. ادا، انشاء الله سڀاڻي اچي ويندي. هاڻي هل ته زمين تان چڪر ڏئي اچون. هت بيٺو هوندين نه ته اهي خيال تنهنجي دل ۽ دماغ مان ڪونه نڪرندا. هل. اها خبر اٿئي ته تنهنجي شادي ڪڏهن ٿيندي؟ في الحال ته چارو طرف دشمنيون هلن ٿيون. اها ختم ٿئي ته پوء شادي جي باري ۾ سوچينداسين. پوء ته تنهنجا اڇا وار ٿي ويندا. وري به ادا کي چوندس ته انهن مٿان بار رکي. هاڻي پوتي پئجي وئي آ. هاڻي ڪجهه به نه ٿيندو. اها ڳالهه توهان پهريان انهن جي منهن تي رکو ها نه. اهو منهنجو مسئلو آهي. ان لاء تون پريشان نه ٿي. تون منهنجي سهيلي آهين ته پوء ڪيئن نه پريشان ٿيان. وزيرا، صحيح ٻڌاء، ڇا توکي ساڙ ناهي ٿيندو؟ منهنجو سوڍل سان رشتو ٿي ويو آهي. هاڻي ساڙ ڪيان يا دل صاف ڪيان، ڇا ورندو مون کي؟ ان ڪري توکي چوان ٿي دل کي صاف رک. ساڙ ڪرڻ مان ڪجهه به ڪونه ورندئي. ڪو به ساڙ ناهي. تون منهنجي ننڍپڻ جي سهيلي آهين. مان ته تنهنجي لاء هر وقت دعائون گهرندي آهيان ته تون خوش ۽ آباد رهين. آمين. هاڻي دعا ڪر ته شادي جلدي ٿي وڃي. جيڪڏهن نه پوتي وجهي ويا نه ته شادي به جلدي ٿي ويندي. توهان هت قيدي نه آهيو. مون توهان کي قيد مان آزاد ڪرايو آهي. توهان جنهن شخص لاء ڪم ڪري رهيا آهيو نه، اهو هڪ ظالم شخص آهي. خوني آهي. انسانن نه پر انسانيت جو قاتل آهي. ان جو دامن الائي ڪنهن ڪنهن مسڪينن جي خون سان رڱيل آهي. توهان جيڪي اتي روزي ڪري وڃي پنهنجي ٻچڙن کي نيوالا کارايو ٿا نه، ڪڏهن اهو سوچيو اٿو ته اهي رت ۾ ٻڏل مانيء جا ٽڪرا آهن، جيڪي توهان ٻچڙن کي کارايو ٿا. توهان آخر اهڙي شخص کان پاسيرو ڇو نٿا ٿي وڃو؟ منصور خان، جيڪڏهن اسان مير شاهنواز خان کي ڇڏي ڏيون، پوء ڇا تون اسان کي ڪم ڏيندين؟ ها ها، ڇو نه، توهان کي ڪم ملندو. ضرور ملندو. اهو ساڳيو ڪم هوندو. هٿ ۾ هٿيار ڏيندؤ ۽ ماڻهن کي مارڻ وارو ڪم هوندو. مان امن جو علم کنيو آهي. حق ۽ سچ جي ڳالهه ڪندو آهيان ۽ ان مظلوم قوم جو آواز آهيان. هاڻي مون کي تون ئي ٻڌاء ته ڇا مان ڪنهن جو خون ڪرائي سگهان ٿو؟ حقيقت جي خبر آهي منصور خان، اسان مير شاهنواز خان جي چڪر ۾ اچي وياسين. جيڪڏهن هاڻي اتان ٻاهر نڪرنداسين ته ماريا وينداسين. توهان مون لاء ڪم ڪيو. باقي ان مير جعفر شاهنواز خان کان توهان کي مان بچائيندس. هتي عزت جو وقت گذرندؤ، عزت جي ماني ملندؤ ۽ جلدي ٻڌايو ڇو ته مون کي گهڻا ئي ڪم آهن يا پوء توهان فيصلو ڪري وٺو پاڻ ۾ صلاح مشورو ڪري وٺو ته توهان کي ڪنهن وٽ ڪم ڪرڻو آهي. ادا ڇا ٿا سمجهو توهان ته منصور خان انهن آمران جي مدد سان مير شاهنواز خان کي ڦاسائي وجهندو؟ مير شاهنواز کي تڏهن ڦاسائيندو جڏهن هاشم ۽ پنهل انهي جي چوڻ ۾ اچي ويندا. سوٽ، منصور خان وڏو جادوگر آهي، جنهن مون جهڙي ظالم شخص کي ميڻ ڪري ڇڏيو. پوء سوچ ته اهي هاشم وارا ان جي سامهون ڪهڙي حيثيت رکندا. انهي ۾ ڪو به شڪ ناهي سوٽ ته منصور خان محبت ۽ پيار سان ماڻهن جون دليون کٽي وٺندو آهي. ادا منصور خان مٿان منهنجي به ڪاوڙ هئي ۽ جڏهن مان ان سان بار بار مليس پوء ئي مون کي خبر پئي ته مان ئي غلط هيس. اها توکي هاڻي خبر پئي آهي پر مون کي پهريان ئي خبر هئي ته منصور خان ايترو برو ناهي جيترو توهان اسان سڀ ان کي سمجهون پيا. هو ڪانء مٿان ناحق هٿ کڻي اهو ٿي ئي نٿو سگهي پر تون ان سان بدتميزي ڪئي هوندي. سوٽ، مراد وارن سان ٺاهه ڪندؤ؟ منصور خان سان سڀ نفرتون ختم ڪري سگهون ٿا پر انهي مراد وارن سان ڪڏهن به ٺاهه نه ڪنداسين. ادا جيڪڏهن اسان منصور خان جي آسري ۾ ويٺا رهياسين نه ته اتان ادا پيرل کي اسان ڪڏهن به ڪونه ڇڏائي سگهنداسين. جيڪڏهن اسان ادا پيرل کي ڇڏائڻ هلنداسين نه ته ماڻهو مرندا، خون ٿيندا ۽ ٿي سگهي ٿو ته ان ۾ ادا پيرل کي به نقصان پهچي وڃي پر جيڪڏهن اتان ادا پيرل کي خيرن سان ڪڍي آياسين نه ته پوء اتي جيڪي به ماڻهو ورندا ان جو الزام اسان جي مٿان نه ايندو. پوء ڇا اسان ماٺ ڪري ويهي رهون؟ ڪجهه به نه ڪيو؟ باقي جيڪڏهن ڪجهه ڪيوسين نه ته پوء اسان جي سڄي زندگي جيل ۾ گذري ويندي. جنهن گهر کي آباد ڪرڻ لاء اسان ڪوشش پيا ڪيون. اهو اسان جو گهر برباد ٿي ويندو آ. ان ڪري منصور چيو آ ته ڪجهه ڏينهن صبر ڪيو ته هو شاهنواز خان جو بندوبست ڪري ڇڏيندو. جي منصور خان پيرل کي ڇڏائي ٿو ۽ خون به نه ٿين، ماڻهو به نه مرن ته پوء توهان کي ڪجهه ڏينهن صبر ڪرڻ کپي. اسان ته گهر ۾ خوش آهيون، صبر سان ويٺا آهيون. آزار ۾ ته هوندو ادا پيرل. ڇا ٿا سمجهو ته ان جي مٿان مير شاهنواز خان ظلم نه ڪندو هوندو؟ مان مڃان ٿو ته شاهنواز هن مهل هوش ۾ نه هوندو ۽ هو ادي پيرل جي مٿان ظلم ڪندو هوندو پر رب سائين ڪندو ته منصور ان کي ڇڏائڻ ۾ ڪامياب ٿي ويندو. افسوس! الله اڪبر! رشتن ۾ ايڏيون دراڙون پئجي ويون آهن. مير شاهنواز خان، ڀلي تون منهنجي لاش کي منهنجي ڀائرن حوالي ڪري ڇڏ، پر توهان جي اها ڳالهه ادا مراد ڪڏهن به ڪونه مڃيندو. اها خواهش تنهنجي جلد پوري ڪئي ويندي. مان به ته اهو ئي ٿو چاهيان ته فوري طور تي تنهنجو لاش تنهنجي ڀائرن ڏي موڪليان. فوري طور تي. ڊي ايس پي صاحب، مان هن مير جعفر يعني شاهنواز خان جا ٻه ماڻهو توهان جي حوالي ڪيا، جيڪي سرڪاري گواهه بڻجڻ لاء تيار آهن. ته پوء ڇا توهان انهن جي گواهي تي مير شاهنواز خان کي گرفتار ڪندؤ؟ منصور خان، ڪم پڪو ڪجو. جيڪڏهن انهن ڪورٽ ۾ بيان ڦيرايو ته سڀني لاء مسئلو ٿيندو. سر، مير شاهنواز خان کي گرفتار ڪرڻ معمولي ڳالهه ناهي. اسان مٿان وڏو پريشر پوندو. مير شاهنواز خان هڪ قاتل آهي، خوني آهي. هن الائي ڪيترائي ماڻهو مارائي دفن ڪري ڇڏيا. پوء اهڙي ماڻهو کي ڇوٽ ڏيڻ هتان جي امن کي هٿن سان برباد ڪرڻ جي مترادف آهي. منصور خان، اسان مير شاهنواز خان کي گرفتار ڪرڻ لاء تيار آهيون، پر پڪن ثبوتن سان. جيڪڏهن ٻاهر اچي ويو ته اسان لاء وڏو مسئلو کڙو ڪندو. ڊي ايس پي صاحب اڄ رات صوبيدار صاحب کي منهنجي اوطاق طرف موڪلجو. مان مير شاهنواز خان جا ٻه ويجها ماڻهو انهن جي حوالي ڪندس. انهن جا بيان ٻڌڻ کان پوء توهان مطمئن ٿي ويندؤ. ٺيڪ آهي منصور خان، ماڻهو توهان اسان جي حوالي ڪيو، پوء سوچينداسين ته اڳتي ڇا ڪرڻو آهي. ٺيڪ آهي ڊي ايس پي صاحب، مان هاڻي هلان ٿو، توهان رات اچي ماڻهو وٺي اچجو. سر هڪ ڀيرو وري به سوچي وٺو، ڪٿي منصور خان پاڻ خلاف ڪوئي مسئلو کڙو ته نٿو ڪري. صوبيدار صاحب پهرين ماڻهو پنهنجي قبضي ۾ ڪر ۽ انهن کان بيان وٺ، پوء سوچينداسين ته ڇا ڪرڻو آهي. مون توهان کي پهريون ئي چيو هيو ته منصور خان پهرو بڻي اسان وٽ هتي پهچندو. منصور خان وٽ پڪا ثبوت ڪونه هئا، پوء ڪهڙي ضرورت هئي حقيقت ٻڌائڻ جي؟ منهنجي ڳالهه ٻڌو، منصور خان اسان جو محسن آهي ۽ هو اسان کي ڪڏهن به دوکو نه ڏيندو. سئوٽ جي تون هن کي ڪوڙ هڻين ها ته پوء منصور خان اسان لاء وڏو مسئلو ڪري ها. مون هن کي سڄي حقيقت ٻڌائي ڇڏي. پر هي بيوقوف چئي پيو ته اسان جي لاء اهو به در بند ڪري ڇڏي. ادا جيڪڏهن توهان کي منصور خان جي مٿان اعتبار آهي ته پوء توهان صحيح آهيو. منصور خان جي ڪاوڙ پوري مير شاهنواز خان جي مٿان آهي. ان ڪري اهو راز پنهنجو ڪڏهن ڪونه کوليندو. مير شاهنواز ۽ منصور خان پاڻ ۾ ٽڪر ۾ اچي وڃن ٿا، پوء انهن مان ڏاڍو ڪير ٿيندو؟ پهريون مون کي اهو ٻڌاء ته انهن ٻنهين جو ٽڪر ٿيو، پوء تون ڪنهن جو ساٿ ڏيندين؟ هان؟ ظاهر آهي ادا، اسان ته منصور خان جو ئي ساٿ ڏينداسين. تڏهن ته توهان کي چوندو آهيان، منصور خان کان بهتر ماڻهو هتي ڪو به ڪونهي. پر توهان کي سمجهه ۾ ڳالهه منهنجي ايندي ئي ناهي. پر هو اسان سان ڪڏهن به دوکو نه ڪندو. ۽ جيڪڏهن پوليس کي خبر پئي ته انهن کي به هو پلي وٺندو. هاشم مون کي خبر آهي جن خونن ۾ مون کي ڦاسايو پيو وڃي نه اهي مون ته ناهن ڪيا پر توهان واري هن وڏيري مير جعفر ڪرايا آهن. پوء ڪنهن جي هٿان ڪرايا اٿئين؟ توهان جي هٿان يا وري ڪنهن ٻئي جي هٿان؟ ان جي مون کي پوري خبر ناهي. بابا سائين انهي رات هاشم جو ويجهو دوست ماريو ويو هو. انهي مان صاف ظاهر آهي ته اهي سڀ خون هاشم ئي ڪيا آهن. منصور خان اهو الزام اسان تي اجايو آهي. هاشم، مون کي صرف اهو ٻڌاء ته ڇا مٺل تنهنجو دوست نه هو؟ کڻي جو مٺل منهنجو دوست هيو پر ان رات مان مٺل سان گڏ نه هيس. هاشم تون اهو نه سوچ ته ڪو مان توکي ان خونن ۾ ڦاسائڻ ٿو چاهيان پر مان ته تنهنجي مدد ڪري رهيو آهيان پر اهو به صرف ۽ صرف ان شرط تي ته تون مون سان پورو پورو سچ ڳالهائيندين. منصور خان، توهان اسان کان ڇا ٿا باسرائڻ چاهيو؟ جيڪڏهن مان چاهيان نه ته توهان کي ماري ائين گم ڪري ڇڏيان جو توهان جا لاش پوليس ته ڇا پر توهان جي مائٽن کي به ڪونه ملندا ۽ جيڪڏهن مان ائين ڪيان ته مون مٿان ڪو ڪيس به ڪونه ٺهندو پر تنهن هوندي به مان ائين نٿو ڪيان ڇو جو مان توهان جي وڏيري جيان ظالم ناهيان. منصور خان اهو ته ٻڌايو اسان توهان جي ڪهڙي ڪم اچي سگهون ٿا؟ توهان منهنجي ڪنهن به ڪم جا ناهيو پر مان توهان جي ڪم اچي سگهان ٿو پيو. مان توهان کي هن ظلم واري راهه تان ٻاهر ڪڍڻ چاهيان ٿو پر توهان کي اها ڳالهه سمجهه ۾ ئي ڪونه ٿي اچي. منصور خان اسان کي ٻڌايو سهي اسان کي ڇا ڪرڻو پوندو؟ توهان کي صرف اهو ڪرڻو آهي ته پوليس جي اڳيان توهان کي بيان ڏيڻا آهن. ته ان رات جيڪي ماڻهو مئا، اهي توهان مير شاهنواز خان جي حڪم تي ماريا. ڪوڙو ڪيس ٺاهڻ لاء انهي مير شاهنواز خان پنهنجا ئي ماڻهو مارڻ لاء توهان کي حڪم ڏنو. انهي بيان کان پوء اسان کي ڦاسي اچي ويندي. توهان سرڪاري شاهد بڻجي ويندؤ. ۽ مان اها پوري پوري ڪوشش ڪندس ته توهان کي گهٽ مان گهٽ سزا ملي. ان بيان ڏيڻ کان بعد ۾ مير شاهنواز خان اسان کي زنده ڪونه ڇڏيندو. اهو به تڏهن ٿيندو نه جڏهن اهو مير جعفر جيل کان زنده واپس ٻاهر ايندو. انهن جي وڏي پهچ آهي منصور خان. توهان مير شاهنواز خان کي سزا نٿا ڏياري سگهو. پر توهان کي منهنجي پهچ جو اندازو ئي ناهي. اسان مير شاهنواز خان جو نمڪ کاڌو آهي. ان سان غداري نٿا ڪري سگهون. توهان هڪ ظالم شخص جو ساٿ پيا ڏيو. توهان ٿورو سوچيو ڇو نٿا ته توهان غريبن جو همدرد جيڪو آهي ان جو ساٿ ڇو نٿا ڏيو. جيئن هو ٻه ماڻهو مئا آهن ايئن هو پنهنجي مطلب خاطر مير شاهنواز توهان کي به مارائي سگهي ٿو. ڇو ٿا پنهنجي اولاد کي يتيم ڪرڻ چاهيو؟ ڇو نٿا حق ۽ سچ سان ساٿ ڏيو؟ خدا ڪندو ته مراد دل سان اجازت ڏيندو ۽ اسان جي ڳجهه کي سمجهندو. خيرن سان پوتي پئجي وئي. هاڻي جيترو جلد ٿي سگهي سوڍل جي شادي ڪرايون. انهي موئي مولوء تي ڪو ڀروسو ناهي، ڪنهن مهل به ڦري سگهي ٿو. حنيفه ٿورو سمجهڻ جي ڪوشش ڪر. هن وقت پيرل مير شاهنواز خان جي قيد ۾ آهي ۽ روز ان کي مارڻ جون ڌمڪيون ٿو موڪلي. ڇا اهڙي وقت ۾ اسان سوڍل جي شادي ڪيون ۽ مراد اها ڳالهه برداشت ڪندو؟ ڇا جيڪڏهن اسان صبر ڪيو ته اهي دشمنيون ختم ٿي وينديون؟ مان سمجهان ٿو ته هي دشمنيون ختم ٿيڻ جون ناهن، پر اسان ٿورو انتظار ته ڪيون جيسيتائين پيرل آزاد ٿي اچي. تون ڇا ٿو سمجهين ته مير شاهنواز پيرل کي زنده ڇڏيندو؟ ڇا جيڪڏهن پيرل کي هن ماري وڌو ته سوڍل جي شادي سال ٻه سال پوئتي ٿي ويندي؟ ان ڪري چوان ٿي ته توهان وڃي مراد سان ملو ۽ ان کي حقيقت ٻڌايو. اسان کي مولوء جي مٿان ڀروسو ناهي. هن رشتو ته ڏئي ڇڏيو آ، پر ڪهڙي وقت به هو ڦري سگهي ٿو. ان ڪري ته توهان دل سان اسان کي اجازت ڏيو ته شاديء جي تاريخ رکون. مراد مٿين دل سان ها ته ڪندو، پر دل سان اجازت ڪونه ڏيندو. وري مولوء جي اڳيان الڳ سان مرليون وڄائڻيون پونديون. ان ڪري چوانء ٿو ته ٿورڙو صبر ڪر. خدا ڪندو ته مراد دل سان اجازت ڏيندو ۽ هو اسان جي مجبوريء کي سمجهندو. اسان پوليس جي سامهون بيان ڏينداسين، پوء به اسان جي مٿان اعتبار ڪوئي ڪونه ڪندو. انهن کي اعتبار اچي ويندو، ان ڳالهه جو توهان خوف نه ڪيو. سڀاڻي جيڪڏهن ڪورٽ ۾ جج صاحب پڇيو، جنهن لاء توهان ڪم ڪندا آهيو، ان جي خلاف ڇو ٿا وڃو ته پوء؟ توهان جو ڪورٽ ۾ بيان اهو هوندو ته جيڪو ماڻهو پنهنجي مطلب خاطر پنهنجا ئي ماڻهو مارائي ٿو، اهو سڀاڻي اسان کي به مارائي سگهي ٿو. ان جي ڪري اسان ان ظالم شخص جو ساٿ ڇڏي ڏنو آهي ۽ وڌيڪ وڪيل توهان جي رهنمائي ڪندو. سڀاڻي جيل مون اسان به آزاد ٿي اچون ۽ ان کان پوء شاهنواز خان به آزاد ٿي اچي. ان کان پوء سوچيو اٿو ته اسان جو ڇا ٿيندو؟ توهان سان منهنجو پورو پورو ساٿ هوندو. هڪ ته اهو مير جعفر ڪڏهن به جيل مان آزاد ڪونه ٿيندو. جيڪڏهن جيل مان ٻاهر نڪتو به نه ته اهڙو سڌري نڪرندو جو ڪنهن طرف اک کڻي ڏسي به ڪونه سگهندو. توهان آخر ان ظلم جو ساٿ ڇڏيو ڇو نه ٿا ۽ حق سچ جو ساٿ ڇو نه ٿا ڏيو؟ ۽ ان کان پوء جڏهن توهان اها زندگي گذاريندو نه ته توهان کي دلي سڪون ملندو. ان خوف واري زندگي کان ٻاهر نڪر هاشم، ٻاهر. ٺيڪ آ منصور خان، جيئن توهان چوندؤ ائين ئي ڪنداسين. اڳنا جي پارت اٿئو. هاشم وارا ائين پٺي ڏئي ڀڄي نه ٿا سگهن. منهنجو اندازو آهي ته انهن کي اغوا ڪيو ويو آهي. بابا سائين، منهنجو جيڪو تجربو آهي، انهن کي ڳوٺ منجهه ماريو وڃي ها. اغوا ڪري ڇا ڪندا اهي؟ منصور خان پاڻ کي هن قوم جو هيرو سمجهي ٿو. ان ڪري هو ڪڏهن به خون ڪرڻ نه چاهيندو. ان ڪري منهنجي همراهن کي اغوا ڪيو هوندس ۽ هنن کي پٽيون پڙهائي مون خلاف ڪندو. بابا سائين، هو هن کي ڪيتريون به پٽيون پڙهائي پر هاشم وارا ان جي چڪر ۾ ڪونه ايندا. تون اڃا ٻار آهين. منصور خان جي گڻن کان ته واقف ئي ناهين. جيڪو ماڻهو ڪڪر ۽ رازر جهڙي پٿر دل ماڻهوء کي پاڻ ڏي ڇڪي سگهي ٿو، انهن جي اڳيان هاشم وارا ڪهڙي شيء آهن؟ جڏهن منصور انهن کي پنهنجا مٺڙا مٺڙا ٻول ٻڌائيندو ته هو انهن جا ٿي ويندا. بابا سائين، جي هاشم وارا هليا ويا ته ان جهڙا کوڙ ماڻهو ٻيا اچي ويندا. ماڻهو ته ٻيا به اچي ويندا منٺار، پر هاشم وارن جو گم ٿيڻ خطري کان خالي ناهي. منٺار مون کي ڀؤ آهي ته منصور خان انهن کي منهنجي خلاف استعمال نه ڪري. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.